سلامت رہو۔ کہ ماتم اچ دعاواں دیاں تاثیراں ٹھیک تھی ویندین۔ واہ، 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 واہ۔ ایں ماتم اچ ماشاءاللہ۔ دعاواں دیاں بے شک۔ سیراں ٹھیک تھی ویندین۔ بدن دی تار چادر دیاں لویراں ٹھیک تھی ویندین۔ واہ، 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 واہ۔ جݙاں میں شاہ دے ماتم اچ اے زائر ہتھ اٹھیندا ہاں۔ واہ۔ مقدر ٹھیک تھی ویندے، لکیراں ٹھیک تھی ویندے۔ بھائی، کیا کہنے، کیا کہنے۔ واہ، واہ، واہ۔ اے سلام دے ݙو چار شعر۔ واہ، واہ۔ عالم میں پروقار ہے سجاد کا خطبہ۔ واہ۔ خطبوں کا تاجدار ہے سجاد کا۔ جڑ سے اکھاڑ ڈالے جو شجر خبیث کو۔ واہ۔ واہ، واہ۔ حیدر کی ذوالفقار ہے سجاد کا۔ واہ، واہ، واہ۔ جڑ سے اکھاڑ ڈالے، کیا کہنے۔ جس کی صدا سے چھا گیا عالم پہ اک سکوت۔ حق کی وہی پکار ہے سجاد کا خطبہ۔ اور بیعت کا نام لے گا نہ اب کوئی حشر تک۔ انکار کا تکرار ہے سجاد۔ کیا کہنے۔ بیعت کا نام، واہ واہ۔ مہربانی۔ کیا کہنے۔ اور قرآن بھی دیتا ہے یوں سجدوں کی گواہی۔ آیات کا انوار ہے سجاد کا۔ اب تک یزیدیت پہ برستی ہے لعنتیں۔ بے شک۔ دین کا جو افتخار ہے سجاد کا خطبہ۔ واہ۔ مرسل بھی دم بخود ہیں صحیفوں کو تھام کر۔ مرسل بھی دم بخود ہیں صحیفوں کو تھام کر۔ واہ، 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 واہ۔ حکمت کی آبشار ہے سجاد۔ واہ، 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 واہ۔ بڑی خوبصورت شعر ہے۔ واہ، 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 واہ۔ مرسل بھی دم بخود ہیں صحیفوں کو تھام کر۔ واہ، واہ، واہ۔ حکمت کی آبشار ہے سجاد کا خطبہ۔ تخت یزیدیت بھی ہیں سارے فنا ہوئے۔ واہ۔ کرتا یوں زیر بار ہے سجاد کا خطبہ۔ واہ، واہ۔ اور باطل نہ بھاگ پائے گا اپنے ہی شہر سے۔ واہ، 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 واہ۔ حق کا بنا حصار ہے سجاد کا خطبہ۔ لرزاں ہے اب بھی طاری، لرزاں ہے اب بھی طاری امیہ کی نسل پر۔ بے شک۔ شمشیر شہسوار ہے سجاد۔ واہ، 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 واہ۔ بھئی کیا کہنے۔ یاسر صاحب۔ جی، بسم اللہ۔ قائم کی بارگاہ میں بسم اللہ، بسم اللہ۔ زائر سنائے گا۔ ہاں، ہاں۔ عباس کا ہی وار ہے سجاد۔ بھئی کیا کہنے، کیا کہنے۔ کیا بات۔ سرکار دے خطبے دے نظم چوں ہکو بند پڑھ۔ جی، بسم اللہ، بسم اللہ۔ او نظم سݨواؤ۔ سرکار دا خطبے دا آخری بند۔ جی، بسم اللہ۔ فرمانن، تو یبن طلقہ خبیث و اخبث، ہم طاہر و اطہر پاکیزہ فطرت۔ بھئی واہ۔ فساد و فتنہ تیری طبیعت ہے، خلق اعظم ہماری طینت۔ بے شک، بے شک، بے شک۔ جحیم و دوزخ ہے تیری قسمت، ارم و عدن ہماری جنت۔ یہ بغض و کینہ ہے تیری خصلت، بے شک۔ کرم سخا ہے ہماری عادت۔ یہ تخت لکڑی کا ایک ڈھانچہ، واہ واہ۔ ہمارا رتبہ عظیم تر ہے۔ ہاں، بے شک۔ ہم خیر والے خدائی بندے، تیری طبیعت شیطانی شر ہے۔ ہاں۔ کیا کہنے شیطانی شر دے، کیا کہنے۔ صلوات بر محمد۔ اللہم صل۔ کیا کہنے۔ جناب برادر محترم جناب غلام عباس زائر صاحب۔ پڑھدے پئے۔ اچھا، میں سمجھا عربی۔ اچھا، فرمائش۔ جی۔ ناصر بھائی۔ اچھا۔ بہت قابل غور۔ بہت، بہت۔ میں ایک منٹ میں لگا۔ اے چݨ چݨا کے، رک رکا کے، کھڑا کھڑا کے پلاݨ چاتن۔ کیا کہنے۔ کیا کہنے۔ واہ، واہ۔ کیا کہنے۔ چݨ چݨا کے، واہ، واہ۔ واہ، واہ۔ اے چݨ چݨا کے بھئی کیا کہنے۔ تے رک رکا کے، کھڑا کھڑا کے پلاݨ چاتن۔ واہ، واہ۔ کھڑدے ٹردے اٹھاں دی کنڈ توں اے چھک چھکا کے پلاݨ۔ واہ، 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 واہ۔ بھئی کیا کہنے۔ کھڑدے ٹردے اٹھاں دی کنڈ توں واہ، واہ، واہ۔ چھک چھکا کے پلاݨ چاتن۔ واہ، واہ، واہ۔ اٹھاں دے گوݙے ٻدھا ٻدھا کے، ہشا ہشا کے۔ ہائے، بھئی کیا کہنے۔ ٻدھا ٻدھا کے، بھئی کیا کہنے۔ وچھا کے پلاݨ چاتن۔ واہ۔ بخیل اٹھاں دی جھڳ دے کولوں بچا بچا کے۔ واہ، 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 واہ۔ بخیل اٹھاں دے کیا کہنے بھئی، کیا کہنے۔ بخیل اٹھاں دی جھڳ دے کولوں بچا بچا کے۔ پلاݨ اٹھاں دی کنڈ تے ہوندن، مزاج اٹھاں دے ڄاݨدے ہن۔ اے اپݨیاں لتاں نی پاک رکھدے، پلاݨ فطرت سنڄاݨ۔ بھئی کیا کہنے۔ اے کیا کہنے، کیا کہنے۔ بھائی کیا بات۔ اے اٹھ وی مونجھن۔ بھئی کیا کہنے۔ اے اٹھ وی مونجھن۔ ہائے، ہائے۔ تے ݙاچی مونجھی، مونجھی۔ اے اٹھ وی مونجھن تے ݙاچی مونجھی۔ پلاݨ کیوں اے کھسیج ڳئے ہن۔ کنہاں دے ٻڑکار پئے سݨیندن، کنہاں دے ٻوتھے ٻدھیج ڳئے۔ بھئی کیا کہنے۔ بھئی نظم ہے یار، ہائے، ہائے، ہائے۔ واہ، واہ، واہ۔ پئے سݨیندن، کنہاں دے ٻوتھے۔ اچھا۔ اے اٹھ وی مونجھن تے ݙاچی مونجھی۔ کیا کہنے۔ پلاݨ کیوں اے کھسیج ڳئے ہن۔ کنہاں دے ٻڑکار پئے سݨیندن، کنہاں دے ٻوتھے ٻدھیج ڳئے ہن۔ واہ۔ تے جیویں ظلمت توں نور پھٹدا ہے، پلاݨ اونویں چݨیج ڳئے ہن۔ واہ، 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 بھئی کیا کہنے۔ جیویں ظلمت توں نور پھٹدا ہے، بھئی واہ۔ پلاݨ اونویں چݨیج ڳئے ہن۔ واہ۔ معراج والے قدم کوں چمدن، نصیب ایجھیں لکھیج ڳئے ہن۔ اے کیا کہنے۔ پلاݨ خوش ہو کے آہدے ہوسن، نبی دے قدماں کوں چم تاں گھنسوں۔ ہاں، واہ۔ پلاݨ خوش تھی کے آہدے ہوسن، نبی دے قدماں کوں چم تاں گھنسوں۔ حسن دے بابے دے پیر چمدیں، نصیب منبر خم تاں گھنسوں۔ واہ، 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 بھئی کیا کہنے۔ اچھا، میں کیوں پلاݨاں دا ذکر کیتا ہے؟ انہاں تاں ساݙے نبی کوں چاتا ہے۔ ہاں۔ اٹھاں دی کنڈ تے ہمیش راہندن، غدیر خم اچ ہن چپ چپاتے۔ علیحدہ تھی کے اٹھاں دے کولوں سخی دے قدماں کوں آ سنڄاتا ہے۔ اے مونجھ اٹھاں کوں مار کھادا ہے جو رتبہ کیوں اے پلاݨ پاتا ہے۔ کیا کہنے۔ صحیح، صحیح۔ صحیح آہدن آکھو، اے ساڑ اٹھاں کوں مار کھادا ہے جو رتبہ کیوں اے پلاݨ پاتا ہے۔ بھئی کیا کہنے۔ پلاݨ اوں ݙینہہ توں خوش مزاج ہن، اٹھاں دے ہن پئے مکان چہڑے۔ پلاݨ اوں ݙینہہ توں خوش مزاج ہن، اٹھاں دے ہن پئے مکان چہرے۔ واہ۔ اے کیڑھی فطرت نسل دے اٹھ ہن، پلاݨ گھندن سنڄاݨ چہرے۔ اور اے اٹھ وی مولا علی دو ݙیہدن جو مسکراندا ہے پاک چہرہ۔ پلاݨ اٹھاں دے منہ دو ݙیہدن جو کہیں دا تھی ڳئے دو آنکھ چہرہ۔ اے کیا کہنے۔ پلاݨ اٹھاں دے منہ دو ݙیہدن جو کہیں دا تھی ڳئے دو آنکھ چہرہ۔ واہ۔ اے کیڑھے اٹھاں دے تھوݙ لڑکن جو کالا دھوں ہے چلاک چہرہ۔ واہ۔ تے کہیں دے چہرے تے ودھر آئے ہن تے کہیں دا تھی ڳئے چپاک چہرہ۔ پلاݨ ہر جا گواہی ݙیسن۔ کیا کہنے۔ حشر تے خم غدیر والی۔ واہ۔ جو بعد سوہݨے نبی سخی دے ہے کل جہاں دا امیر والی۔ واہ۔ اور اے میݙا دل جو پلاݨ ہوندا۔ ہائے۔ اے کیا کہنے۔ کیا کہنے بھائی۔ میݙا دل جو پلاݨ ہوندا، سخی دے منبر دے کم تاں آندا۔ ہائے، ہائے، واہ۔ اے میݙا دل جو پلاݨ ہوندا، ہائے۔ سخی دے منبر دے کم تاں آندا۔ واہ۔ جناب قمبر دے دل دے ہیٹھوں پلاݨ وانگوں اے مسکراندا۔ ہائے، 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 یار کیا کہنے۔ عرشاں والی نعلین اقدس کوں خم دے اندر اچ چمدا رہندا۔ واہ۔ اے دل تاں ظاہر خدا دا گھر ہے، علی دے قدمیں ہے خوب ٹھاندا۔ واہ، واہ۔ کیا کہنے۔ صلوات بر محمد و آل محمد۔ اللہم صل علی محمد۔